بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگتاں، امید کھاں کل ٹھیک بیئے۔ ما شمئے دوست طارق علی۔ مرشی شورا کہانی ءَ کھنگاں شاہ مرید تے ہانی ءِ عشق ءِ داستان ءَ۔ اے کہانی ادیں شروع بیگیں۔ مکران ءَ شیں بلوچ قبیلہ، رند قبیلہ درکھوگیں کلات ءَ پا، اودا کلات دگہ بیانا اے پھدگاں سبی ءَ۔ ایداں سبی ءَ جوستیں مبارک علی لوگا چکے پیدا بیگیں بچے، آہی نام ءَ بندگیں شاہ مرید۔ مبارک علی چاہگیں کہ اش خاندانی پیشہ دے چکا اشی بچ جوستیں پیری مریدی کارا کت۔ ایں جو شاہ مرید جو مزن بیگیں تو گڈا آواں کسیں وتی پیشہ شیں ہٹ دو تے آں جوستیں شعر و شاعری تے شکار ءِ شوقین بزرگیں۔ گڈا ہوے ٹائم چکا میر چاکر رند کسیں ہواں دشی ءَ ہم اثر بیگیں، سنہ بیگاں۔ تے ایشانی چی دومی دوست بیگاں، میر چاکر جو استیں بادشاہ بیگیں، قبائل ءِ کلانی مزن سردار بیگیں۔ تے گڈا ایشانی دوستی دستا۔ گڈا اے ہر ہندے کھات چوداں پھجی بیداں، اکثر مردم ایشاں را پھجی دیدا۔ تے میر ءِ دربار ءَ جو استیں شاہ مرید ءَ را اکثر دیدش۔ گڈا اے شدگاں یارشا شکارا درکھتگاں۔ ایشاں را شکار نہ منختا، پر ایشاں را گرمی ءَ شیں ایشانی حالت بیسا خراب۔ اے گڑتی ءَ پھیداں ایشاں را باز تھن منختا، گڈا ایشاں سوچانی آفے وروں تھاں دے وروں۔ سامویا شاہ مرید ءَ دیدا کہ ہانی ءِ لوغ اک ترس دات، گڈا شاہ مرید ءَ جو استیں چاکر ءَ گوشتا تی تھا برا ہانی لوغ آفے ور۔ ما اگر واں دے وراں چیکنا کہ ہانی جوستا شاہ مرید ءِ نوخ دا، یعنی ایشانی رشتہ بھی دیا دا۔ تو ہوے وجہ شیں بلوچی روایتن چا جوستیں سیر شیں پیش کستیں نوخ لوگ مردو نرواں۔ تو چاکر شدا لوگا ہانی ءَ، گڈا اوداں بنگہ دیدا ہانی ءَ درشنگ چاکر اکتی ہیں۔ ہانی ءَ سدھ دا کہ شاہ مرید ءِ دوستی استیں، ایشی ءَ گوں ایندی تھی، ایشی ءَ را ضرور تھنی ہیں، ایشی ءَ اکتا گرمیں روشچا۔ گڈا ایشی ءَ چے کار کدا، آف ءِ یکے ہیرنے پر کدو تے واہیں وچا جو استیں چی ءِ کک پر تو تھی، صافیں صافیں کک۔ گڈا ایشی ءَ بڑتو آف داتگاں، چاکر کک دیدو حیران بیوسا، آہی ءَ کھمڑو سوچ دا سہی، ہانی گوشتی الے شرگنکیں سمجھا نہ پتگا، ایشی ءَ کک الے کارے خیال نہ کدی ہیرن ءَ۔ ایشی ءَ ڈا ہولیں ہولیں پھوکدو پھوکدو کک کھشتو آف ورتا۔ اے اوداں شیں رائی بیدا، اگا اکتا ایشی ءَ را شاہ مرید ملدا تے شاہ مرید ءِ حالت کمیں ٹھیک نہ دا۔ تے ایشی ءَ پھول کھشتی ترا چے بیدا، گوشتی ادا ما شدگاں انگو تھئی نوخ پسا، انگو آف اڑتو تے نوخا منا صافیں آف دا، صافیں گلاس چتے آف دا ساڑتاں۔ منا تھن گیتی دا، ما یا ساہی آورتاں، می حالت خراب دیوسا۔ ہوے ٹھونک اشک تے چاکر جو استیں سوچن چا کتوشا کشتی ہانی باز سریالے کہیں، ایشی را سریالی احساس بیدا۔ گڈا اشی دل چا کھمڑو جو استیں ہانی برواں بیمانی دا پیدا بیسا۔ گڈا اشی سوچ دا کہ نی کوئی طریقہ یا شاہ مرید ءَ دگہ ہٹینا تے ہانی ءَ ما سیرا کناں۔ گڈا اشی ءَ دربار ءَ لوٹینتگاں، کلیں سنگت لوٹینتی لشکر۔ گڈا اشی ءَ کستیں گوشتا، اشتی ما کستیں مرشی قولاں دگاں، تے شواد کل قولاں دے، ہر کھدی قولاں داتے واہن چکا پاس دریا کت۔ میر چاکر ءَ سری قول وز دادا کہ ما جو استیں وس لگدئی دروغ نہ بنداں۔ تو گڈا ہمشی چا دومی سنگت ءَ دواہاں دے قول داتگاں۔ گڈا آخری ٹائم ءَ جو استیں مرید ءَ قول دادا، گوشتی، ما فقیریاں، درویشیاں، ہر مردک خمیس روشی مئی لوگ خیر مئی، ما جو استیں کسے ءِ سوالی ءَ کسے سوال رد نہ کناں، ہما چی کہ مئی اشیں لوٹی، ما ہماہی دیاں۔ چی روایت انچیں کہ میر چاکر ءَ کلاں را بھنگ وریں تو تے ہوے قول گتگاں۔ تو کسو آگا ودھنوں، گڈا پیش ءَ جو استیں میر چاکر ءَ کسیں کلیں سنگت اشیں، لشکر اشیں، پاسداری کھنیں تا آواں قول دوداں پیشا پیلو کھن تو تی۔ گڑا ایشی آخری ٹائم ایشی ءَ گڑا چی روش صبر کھدو، خمیس روش بیدھا، ایشی ءَ ڈومبر ءَ ششتہ دا، گاویں تو تے بروے مرید ءِ لوگ ءَ بروے، اوداں ایشی ءِ دری دیوا گاویں تے ایشی ءَ بروے دی ویدا یاد دنے۔ تو ڈومب شدگاں ایشی لوگ ءِ درا گاوزو ایشی ءَ را دی ویدا یاد دینتش۔ اے درکھتا۔ گوشتی، ادا منا وتی قول یاد ایں، ما وتی قول چکاں لوٹے شورا چے ضرورت ایں؟ گڈا ڈومبا گوشتا تھا دے، تھا وتی قول ءِ پاسداری کھنے؟ گوشتی، ہا، ما وتی قول ءِ پاسداری کھناں۔ ما مردے آں، ما وتی ٹھونک ءَ پد نہ ہٹاں۔ ٹھیک ایں، گڈا ایشاں گوشتا تی مایا کستیں ہانی لوٹگا توں۔ ہانی ءِ ٹھونک اشکو تے مرید ءِ ساہ چھوڑیں توش دا، پاداں شیں ڈگار درکتو شتی۔ اے چے گوشتی شوا لوٹگے، ایشی را زہر اکتا چے؟ آں گوشتا زہر نی کھنگے تھا بر تھا وتی قول ءَ ددیا نی تھا وتی قول چکا پیلو ارکھو۔ گڈا مرید ءَ جو استیں گوشتا بھئی ہانی ءَ کستیں گرے بروے چاکر ءِ ماڑی ءَ شو برے تی بھلیں۔ ایشی ءَ دادا، ایشی ءَ سگی کھٹ دے روش سوچتا گوشتی چاکر بھی ہو سکے مذاق کھنگے یا لیوے میو کھنگے، پر ہر گیں ہچی ٹھونک نہ بیدا۔ تو اے آنس روچا بیدا بیدا پر ایشی را چاکرا جو استیں گردن ءَ سوچ نہ کھدا۔ پچے چاکر پیش اشیں سوچی دا کہ ما اشی پھلائیں۔ تو چاکر پھلو سی۔ گڈا ایشی ءَ جو استیں ہانی ءِ ملگا پہ ہر او میر چاکر ءِ شو محل ءِ کستیں در چکر جاہ دانتی۔ گڈا یار شے اے شدا اوداں، اوداں استبل چا گھوڑانی اوداں شو ہانی دیدی، ہانی اکتی ملگا۔ اوداں جو استیں ایشی ءَ ہانی ءَ نشتی ءَ بیدا، ہانی ءَ دیدا سامی ءَ چاکر دیشن گندیں کتے ءَ چاکر اکتا۔ ہانی ءَ منت کوں تا برا، برا، برا اے نہ شدا۔ تی چاکر جو استیں مردوینان خوشی پر ایشی ءَ ٹھونک یک نشکدا۔ گڑا زور مسیں ہانی ءَ ریمنی شیرا ایشی ءَ لکیں تا چاکر ءَ دیدو گیتا تاڑ دیا دی۔ چاکر اکتا دیدی ہانی ءَ پول گیتی تھا ایداں چوکنے۔ تی ایداں جو استیں تھئی گھوڑا کستیں تراہ دیا نا، ایداں کسیں جڑانی گجگ اشیں۔ چاکر ءَ دیدا جڑ دی چی نے، ایداں چے گجگ دا۔ سمجھا نے پھر گا بہرحال آئی ءَ سمجھ دیا دا کہ دیدی دا مریدا۔ ٹھیک ہے، گوشتی تی تھنی برا۔ شدا ایشی ءَ ایرگیں کار کدا مرید ءِ پھادر جو استیں قلعہ جدی۔ قلعہ جدی تے ہواں قلعہ او کستیں ایشی ءَ گھوڑا بستا۔ گڑا اے مڑ رائی بیدا گھڑی ءَ پدا مرید ءَ دیدا چاکر شدا ایشی ءَ قلعہ کشتو اے واپسی بیدا۔ پیدر بیدا دربار ءَ جو استیں چاکر ءَ لوٹیں تا سنگت لشکر کو لاکتا گڑا اشتی دوشی کسیں بجلی ءِ کڑکدا کھیا دیدا۔ کل لشکر حیران بیوسا، دوشی نہ جڑے دا، نہ چے دا، ہچی نہ دا، تھنکا بجلی کڑکدا۔ گڈا مریدا گوشتا، گوشتی، ما جو استیں، ہوے تئی سوال ءِ جواب دیاں، اگر تھا زہر نہ کھنے تاں۔ گوشتی، ما زہر نہ کھناں، تھا جواب دے۔ گوشتی، دوشی بجلی سہ پھیرو کڑکدا۔ سری پھیروا بجلی کڑکدا، دومی پھیروا ہلکا ہلکے ءَ جڑ دنتی، تے سیمی پھیروا جو استیں، جڑوں پھجیا کھمیں کھمیں جو استیں گوارزا۔ تو ہوے ٹھونک گوشتی، گڈا چاکرا جو استیں زہر نہ کدا۔ مریدا زنی چاکر زہر نہ کھنا، اچھی طریقے ویداد خودی زہر نہ کھنا، مڑی شتی دو سے ٹھونک گوشاں بلائیں۔ گڈا ایشی اشتا تی ہوے تھی نیدا چاکر زال دا ہانی۔ گڈا ہوے ٹھونک ءَ شاہ مرید ءِ پیز مبارک نشتی ادا، ہوائی ءَ اشک آئی ءَ زہر منکتا، آئی ءَ اشتا تی تھا چے گوشگے، بادشاہ برواں غلط کارے گوشگے۔ ایشی پھدا جو استیں زہر اشیں گڈا ایشی را جتی جدا، ایشی ءَ بےعزتی بیوستا شاہ مرید ءَ۔ شاہ مرید ءَ قسم زڑتا کہ تھا ابا دے، تھا پھز دے، تھا جدا، تھی یا جادا، ما اے ڈگار کل ہون کو دیں پڑت۔ گڈا آخر دل ویدا کشن اشتا کہ مانی بس اید نہ رہا، مانی اے ڈیہ، اے علاقہ کھلا رواں۔ اے دشیں درکھتا، ودی سگر سائیں تو ہواں کہ ودی اسنتی قیمتی سامان، ودی تیر کمان ہواں اشتو اے دشیں اے مڑ رائی بیدو درکھتا۔ درکھتا شدا سبی ءِ ڈھاڈر ءِ علاقاں دومی پہاڑیاں اوداں ویرانن چا گامانا مارا بیدا ہانی ءَ۔ تے ہانی ایشی جدائی ءَ جو استیں ودی چاکر ءِ محل ءَ کستیں گاؤں گا۔ تو گڈا ایشی ءَ را ویداں سکون نہ ملدا، ایشی آخری ٹائم ایشی ءَ ایرگیں کار کو سعودی عرب ءَ سنبرتا شدا اوداں مکہ۔ مکہ شدا روایت انچیں کہ 30 سال مکہ اوداں رہدا، مکہ 30 سال راہ گا پدا راہ دوران ءَ اوداں جو استیں ایشی ءَ را ہانی ءَ یاد کتو یکا پدا دا، گڈا ایشی ءَ کہانیانی ذریعہ، جڑنی گواہ ذریعہ ایشی ءَ را ہانی ءَ را پیغام کتو ششتا داں۔ بروے مئے ہانی ءَ را پیغام دے تے ہانی اوداں شیں محل ءَ شیں جو استیں چاکر ءِ اوداں شیں ایشی لوگا پیغام ششتا دا، جڑان گوشگا دا بروے مکہ ءَ گرمیں دوار چکیں۔ ایشی ءَ را بروے ساہ کنے، ایشی ءَ گرم الے چے حالت چیں الے چے چنے، بروے گندے بیا، اے چی خبرے منا بیارے دے۔ تے دوئیں طرفاں کسیں یا بھیرا تڑپ دا۔ گڈا ایشی ءَ شیں صبر نہ ویدا، 30 سال رندا اے اگتا گڑتھو اگتا وثی وطنا وثی ڈیہا۔ وثی ڈیہا اے اگتو دیدی، دیدی چھکاں، چھورواں، لیواں کتویا، تے چھیے نوجوان جو استاں تیر اندازیا کھنگاں کتویا، تے تیرا جو استیں نشانہ جو جھد نیاں کھنگا۔ گڑا ایشاں شیں تیر کمان گتھا چھورواں شیں لوٹتی، آہاں دادا، آہاں گوشتا ٹھیک ہے، تا جن۔ ایشیا جھدا ہما تیر جو استیں کمان کستیں برشتو کتا۔ اگد دومی اگد برشتا۔ گڑا ایشاں دیدا مڑ زوراورے خیں، ایشی ار بروے چاکرے، سوری، مرید ء بروے تیر کمان ایشی ار بہرے دے، اے ہواہی ء جت بیہوش اگیں، اے مڑنو جت پرا دے۔ شدگاں مرید لا تیر کمان جو استا، مرید ء سوا کس جھد نہیں دیکھنا، چھکن نہیں دیکھنا، باز زور لوٹگا دا۔ ایشاں آڑتو دادا، آڑتو دادا دیشیا جھدا سدھے نشانہ چکا شو مناتا۔ اگد ایشیا دومیں جھدا، دومیں نشانہ چکا شو مناتی، سیمیں جھدی ہمند نشانہ چکا مناتی۔ گڑا یکے بزرگ ء ایشی ہم عصرے پجار دو گتا، گوشتی تھا مرید ء۔ پھرگا کدی ایشی ء چمے اندی شدگاں۔ گڑا اے شدا چاکر محلہ اوداں فقیری درویشی حالت چا شدا، اوداں شے ہانی بڑدے شے ہانی ء دیدو گتا، ہانی ء شت پجارتا ایشی را، ہانی پھدیا نہ آکتا۔ چاکر ء محل ء تاک چگا آتو جکدا۔ مرید ء اویدا ملدا، مرید ار گوشتی منا دی پجیا بر، ما نہ رہاں۔ مرید اشتا نہ، ما اے دنیا تھئی ڈولا نیاں، ما نی بس اے دنیا شیں لاتعلقی خدا نی، ما جو استیں تھئی پجی، تھر ودی پجی بڑت نہ کناں۔ گڈا جو استیں مرید ء منع کنے، انکار کنے باوجود بھی اوداں شیں یکے بزرگ یا چاکر را منت کھا، چاکر ایک طرح تک اکتو شا کلیں محل ء مردو پجی بوشگاں شم دیدو۔ گڈا یکے بزرگے ء ٹھونک کتا چاکر ء گوں گوشتی، چاکر ء منت ء مترا کنوں، تھا نی اے جو استیں عاشقاں را کستیں بل دے، تھا نی کسیں ہانی ء بل۔ گڈا روایت چیں کہ چاکر ء جو استیں ہانی ء را ہواں ٹیمی طلاق ددوشتا۔ اے انگوشیں یکے بگہیں ڈاچی ء درکھت وقتا چاکر محل پساشیں۔ گڈا ایشاں را کستیں ہواں ڈاچی چکا ایشاں را چاڑ دو تے بولان ء پہاڑی پسا وپسا دیم دادوشتا۔ ایشنی مرشیا تک جو استیں سدھ نہ اتھاں تا شدگاں۔ ہچے روایت انچا استیں کہ مرید دانکو داں زیندگیں تے اویداں بولان ء پہاڑی انچا اویداں دانکو داں مارگیں۔ پر اے ٹھونک چا سچائی استیں یا نین سدھ نیں۔ باقی ہواں ترا تک ما پڑھزا سمجھزا۔ شویگا تک اے کہانی پجیں توں غلطی کوتاہی بزو سگاں سنگتاں کہانی یا حساب چگا نیا پجگا سچائی چا۔ تے امیدیں شوارا مئی کوشش پسند اکتو بھی کمنٹس چا وزیر آیا دے سنگتے باز مہربانی۔